صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ عرش دا والی فرش اتے جو آیا ہے۔ مومن رل کے جشن میلاد منایا ہے۔ عرش دا والی فرش اتے جو آیا۔ ہݨ تساں ٻیٹھے نہ رہو، میں موقع کوں فائدہ اٹھائے، سارے ٻولو سبحان اللہ۔ عرش دا والی فرش اتے جو آیا ہے، سنیاں رل کے جشن میلاد منایا ہے۔ حوا، ہن حوا مریم آیاں، سوہݨے دیاں بݨ کے دائیاں۔ ہن حوا مریم آیاں، بݨیاں پاک نبی دیاں دائیاں، بݨیاں پاک نبی دیاں دائیاں۔ پڑھ بسم اللہ، آمنہ بی بی چایا۔ ہتھ چا تے، ہتھ چا تے، ماشاءاللہ۔ پڑھ بسم اللہ، آمنہ بی بی چایا ہے۔ مومن رل کے جشن میلاد منایا ہے۔ حضرت یوسف علیہ السلام دا حسن تساں سݨ چکے ہو علماء کرام کنوں۔ بڑے حسین ہن، حسین و جمیل ہن۔ مصر دیاں عورتاں آپ دا چہرہ تکدیاں رہ ڳیاں، پتہ نہ لڳا ہتھ کٹیندے پن کہ فروٹ کٹیندے پن۔ ٻولو سبحان اللہ۔ لیکن جنہاں حضرت یوسف علیہ السلام نے ݙٹھا میرے سوہݨے نبی کوں، سارے ٻولو سبحان اللہ۔ حضور دے حسن دا شعر، ہے یوسف حسن کمال، جو اپݨی آپ مثال، سݨ اپݨی آپ مثال۔ یوسف نبی وی سرکار دا حسن ݙٹھا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ آستانہ عالیہ مہرآباد شریف، حضور قبلہ پیر طریقت، رہبر شریعت، منبع رشد و ہدایت، حضرت علامہ الحاج قبلہ پیر سید محمد قاسم علی شاہ صاحب، زیب آستانہ عالیہ مہرآباد شریف، آپ تشریف گھن آئے، انشاءاللہ آپ دا بیان سݨݨے ہیں۔ محبت دے نال سارے ہک دفعہ ٻولو سبحان اللہ۔ نگر نگر ڳلی ڳلی، ہک دفعہ ہتھ چا تے ٻولو سبحان اللہ۔ نگر نگر ڳلی ڳلی، چمن چمن آباد۔ ہتھ چا تے ٻولو حضور دا میلاد، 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 حضور دا میلاد۔ نگر نگر ڳلی ڳلی، چمن چمن آباد، حضور دا میلاد، حضور دا میلاد۔ میلاد پاک پہلے پہلے اللہ نے منایا ہے۔ سارے ہتھ چا تے ٻولو سبحان اللہ۔ او میلاد پاک پہلے پہلے اللہ نے منایا ہے، سجا کے عرش فرش وی حسین چا بݨایا ہے، حسین چا بݨایا ہے۔ تہوں اساں منائے جشن، تہوں اساں منائے جشن تے آ ڳیا سواد۔ جیکوں جیکوں سواد آئے، تہوں اساں منائے جشن تے آ ڳیا سواد۔ حضور دا میلاد، حضور دا۔ میری آخری شعر۔ پہلے 12 ربیع الاول شریف، میلاد شریف دے جلوس، سارے مسلمان اپݨے اپݨے گݙیاں سنگار کے ٻاہر نکلے ہو۔ نال تہاݙے گھر دے وچوں چھوٹے چھوٹے ٻال وی تہاݙے نال ہن، انہاں دے ہتھ وچ جھنڈے ہن تے زور دے ودے آہدن، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا، ہتھ چا تے، ہتھ چا تے، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول۔ او جھنڈے چا کے روڈ تے جلوس جو کڈھیندے ہیں، لبیک یا رسول دے نعرے وی مریندے ہیں، او نعرے وی مریندے ہیں۔ تھی ڳیا جہان سارا، تھی ڳیا جہان سارا غم کنوں آزاد۔ حضور دا میلاد، حضور دا میلاد۔